پاکستان مسلم لیگ نون ضلع کیچ کے زیر اہتمام حاجی برکت رند ہاؤس تربت میں گرینڈ شمولیتی پروگرام منعقد ہوا، جس میں نیکوار دشت اور مند کے سیاسی و سماجی کارکنوں سمیت سینکڑوں افراد نے پارٹی قائد محمد نواز شریف، وزیر اعظم شہباز شریف اور صوبائی رہنما، مشیر فشریز حاجی برکت رند اور ضلعی صدر سلمان رند کی قیادت پر اعتماد کر کے مسلم لیگ نون میں شمولیت اختیار کر لی۔ پروگرام میں پاکستان مسلم لیگ نون کیچ کے صدر حاجی سلمان رند اور ضلعی نائب صدر حاجی ارشد دندائی بھی موجود تھے۔ شمولیت اختیار کرنے والوں میں عبداللہ اسکانی، حاجی نذیر رند، میر خلیل رند، حاجی بشیر احمد سمیت متعدد دیگر افراد اور ان کے اہل خانہ شامل ہیں۔ اس موقع پر حاجی برکت علی رند نے نئے شامل ہونے والے اراکین کو خوش آمدید کہا اور ان کے اعتماد پر شکریہ ادا کیا۔ انہوں نے وش نیوز سے گفتگو کرتے ہوئے کہا کہ منی اہمیں کار اودا اولی سرا روڈ ہے۔ روڈ کہ بنی تی بزنس ہم کئے۔ روڈ نبی ترا ہچ چیز نبی۔ روڈ کہتے، روڈ بی، روڈ توکا تی انویسٹ بی، بزنس کئے، گاڑی کا، مستریں چیز روڈ ہے۔ اور انشاءاللہ تعالی مانی 50 کروڑ روڈ داتا وتی حلقہ۔ اور اش توکا ما تقریباً 5.5 کروڑ اسٹریٹ لائٹ داتا، 15 کروڑ یک اسپتالی داتا مند توکا، 2.5 کروڑ اسکول من داتا، اور تقریباً دو فائر بریگیڈ داتا اور چار ایمبولینس گاڑی من داتا، نی فول پروف آئی توکا درائیں مشینری ہستا۔ منی اولی ترجیح ایشاں کہ علاقے توکا ہیلتھ اور ایجوکیشن یہ دیما برواں اور روڈ دیما برو، بزنس دیما برو تاکہ مہلوکا روزگار برسی۔ سر، بجلی مسئلہ ما حل کتگا۔ ما بجلی مسئلہ یہ وڑا حل کتگا کہ ما 14 گھنٹہ پورے بلوچستان نہ، پورے پاکستان بجلی نہ بیتا۔ ما 14 گھنٹہ بجلی دیائینتگا۔ بلے چونکہ مئے علاقہ مردماں بجلی بل نہ دا۔ اگر بل بداتی نہ تے، اگر بل بدیا، مرچی 14 گھنٹہ کرائینے۔ مسئلہ بلے گے۔ بل کہ نہ دیا، وہ بجلی دیما نہ رو نا۔ بل بدیا، ما انشاءاللہ پدا 14 گھنٹہ بجلی کنائینا اور ما وتی عواما ریکویسٹ کنا، بل جمع بکنا اور بجلی انشاءاللہ ہڑتال ہے، دھرنا ضرورت نہیں۔ ما بجلی پدا 14 گھنٹہ کرائینا۔ ان کا مزید کہنا تھا کہ مسلم لیگ نون عوام کی خدمت اور بلوچستان کی ترقی کے لیے ہمیشہ پیش پیش رہی ہے۔ شرکا نے بھی اس موقع پر پارٹی کے ساتھ وابستگی کو مضبوط کرنے اور عوامی فلاح و بہبود کے لیے مل کر کام کرنے کے عزم کا اعادہ کیا۔ وش نیوز، کیچ، بلوچستان۔